اس عجیب خبر ہے زنا یو تن ڈم توپ کئی ڈم توپ تو ثقافت ہوئی کہتے ڈم بچیا جنگ دسا کئی وہ تری ویلا ڈم آ یاد ڈم بچیا بس جنگ دے او کئی ڈم توپ آگے تو ثقافت ہوئی یو پہ کبل اس پیدا شوے دے آگو یار منگا پکپل مرکز کے نور و تعلیم ورکو در باپ و در باجی و در دیشینو منگا زال ڈمان ہوئی وہ چانہ پی جند لئی والا ما ڈم توپ سکڑو لو خلق کو تارا کا رکھو تکڑا شئی اور کوئی ربا پم تو خے ہوئی بلشی ہم تو خے ہوئی بے غیرت تو پدی نمو نوزان تو وی پختان خزی با گڑا وئی خزو واگے تا ڈپڑے والا کے نوا ستا پدی رزق دی لعنتی ستانا خو سپیم خدی اگل اللہ خر رزق ور گئی چتر ڈول کے دغه تنا سے ربا پتا او پدی زان رزق پیدا کے لگ مروت و غیرت کو بکار دے کنا یا پا بازار کی خزا داغا گڑی گی پا دی بانی جزان لہ رزق پیدا کما و مرداری چی تکور کی کینا خر رزق پتا اللہ در کی پا حیاء بیدل در کی یو خاون خدمت بکے دا ڈمی چکمی دی کنا دا ڈمی چوک کئیم نگورا چوک بے کئی ڈم بے کئی چی ڈم نئی فاک پترت والا اچ کل ڈم نکئی ارد سونا پیسی اس رہی غرڈم نہ کہی کا ہر انسان کی ان لکھوں کی انسانیت پگی مروعت پگی اب اچھا کہی اب ادیشی نظام ساتھی اگر دانا کواڑی جس میں خزر اسے چی اگر دے چاہ تکا رشی بچے یو تن ڈمی اب ہم ڈمی خزر ہم زان سر ڈمی خلق کو پمک کے چڑ چکی بہتا ہو یا خلق بہتا گوری ادا اب ہم یرد سڑے ہم تر سے بے غیرت تک دنیا کی نوے وقتی بدا دنیا کتا بتلے ہے خدا دنیا چی ترقی کی دی بغیرت دو وجنے ترقی کی روانہ دا اور زیادہ لے دیو ایسا سکو ما منگ با باچہ خان مرکز کی وی سکو منگ با تعلیم ورکو در ڈم تو با رباب او دا باجی او دا پولان یو زی کیوی دی مولیانو سکڑی دی ایدے مدرسو والا سکڑی دی منگ تاکم اسمان دی سرا کس کو دا ٹول جازو نا چی الو زیر الو چی دا دی جوڑ کری دی دا ٹینکونه چې کوم دي کنه دا پاکستان ټینکونه چې جنگونه کوي دا د جوړ کړي دا توپې ټولې د جوړې کړې دي دا ایټم هم د جوړ کړی دی پوه شوې یو سری جامې یو سره جنډه دي د پردی خپل هم د جوړه کړې نه ده یا چینه جوړه کړې ده تا چر پکې یو هغه دې ولا ورکړلو لرګی دې پکې ورکړو او یا سر ته دې پکې لکشینه وتړل ته کمال مې وکړلو مولا څه کړې دي ملا تو چکم شیس پار لے شوے دے پاگی باندھے الحمد للہ آخر درجے تیرا سول ہے ملا تو سچے دے ملا سمد رسا دے ملا سا حافظان دے پر تمام دنیا کی اول نمبر حافظان پر تمام دنیا کی اول نمبر پارغین ملیان نہ پا پاکستان کی دی تری نہ پا پاکستان کی دی اصلاح ملا تسپار لے شوے دا سونا چی اصلاح و دعوت پا پاکستان کی دے دو نہ پا نور جنو کی نشتا سونا تعلیم چپ عروج بانے دل تدے بل زی کنا شتا مولا چکڑی دی مولا تا چکم شتا ایسا آگلے دی اگر خیو کڑا کنا تا چکڑی دی تو ورک دی مولا تا اجازہ ورکا دا تا سو چکم شی نئی جادو نا کری دا آلات دی مولیانو لورکی سولیاتا مولا ورکی جتی گور مولا دل جوڑی کنے جوڑی دا ٹول شی نئی دل جوڑنا کدائی گزا دا میدان بازو دا داری آنی چی مولا بچن جاز چلی مولا جی دا شت آوی را تاوی کنو لگئی دا دیر ران کار دے جدا دل کولی جی جات سے چیدے و معلومی بٹ نہیں دی خز اس دا کولی جی مولا نے جی اس دا کولی پیلٹی چو کی دی خز ہی دی کنا خز پیلٹ تو کولی جی مولا نے جی کولی تا خوی کی نو کنا تب انشاءاللہ لس کالا کی اس دا کئی مولا یو میں اشکو تا کی نو تیر گورا جی بیسی چی کئی چی عاقبت تو دا انجام نچوک نیری گی غر شی کئی مرض دی جڑے تو مرگ نہ نہیں رہی کہنا تو مرگ نہ ارے رو اخلاص ہے میں تو مرگ نہ چھتا دے اولا بٹن اچھے بکم دی دور ویش تو رولے رو نہ تجربے دم نظر حاصل بگی جی ویش وی ایو تن تچا تعلیم ورگا نا پلانکے شے تخریب ہوئی دو نہ کئی راکٹ چھے کم دے ہوئی دا چھے پا دو نہ میتر کشتلو کی دا تخریب کئی آگے نا اخوا تخریب نہ کئی نا شا تا شاگر چھے تناس تو آگے جی ما پاتیا میتر کشتلو سم تبائی میں کڑے دا تو چالیس یاد ہے اگر یہ رستہ سو عملی تجربہ دا منگا سی بوٹی تجربہ دا تو جیدہ
بوٹی تجربہ پہ جانا بوٹ کی بویا تھی چل لے فلان دے فلان دے خزر جملہ محترزہ ہوتا سلکسٹڈیشی ہوئی سوا جملہ محترزہ ہوا ہوتے ہیں بسی ہم خلق روانی جنو اتباعو کل ناعق خلق بھی والا پختانے دیو فلان دیو تا پختو سی شیر ہے تا پختو سی شیر شو تا غطر پم ظالم ہو سی پختانے ڈمان کے چرا شئی ڈمان دا تمہن درو خیو نور کار کسب ہم نشتا بس دا ڈولکیو باجی راوالی پو کسو کی کیے نہیں آغا سر کم ڈمان کیے نہیں بدی سر کم کیے نہیں او دا ہر کور خواتا بس دا ڈم توب دکانو نزان لکولاو کئی کنور چوک نہیں پخپل کور کی خوبے کوئی کرو نشری دسی مشرانو باندم دے اللہ آنتی سیدا مملا دا خلقو لے ڈرگ کئی او خلقو تبسکی خودا نہ بہت تکی جی تراشا دا امت تا خیر اور رسائی خودی خودی سڑے اگا چا پسی جی خسن جی دے اخیار دے پاگی پسی روان دے اوی ارد از منگ سدے از منگ دا دے از منگ اگا دے مشر پوری که ارد سوک مشری ریلی با پیسا نہ کوئی تسی با پسی نت رڑی جی دے بل سا پیسا کوئی جنگ جگڑی پی کوئی جنگ جگڑی با پچا پسر باندے نہ کوئی